روح ۾ پيار جا مال اڏي ڪري ۽ اڌ پنڌ راهه ۾ ڇڏي ويندڙ بيوفا جي ياد آهي. لاڙڪاڻي جي حسين پڊن جي محبوب خوشگوار جي ياد احساس سان قلم کڻي ٿو عقيل احمد ميمڻ. روح جي تانگهه ۽ سڪ جو سڳو جڏهن به سريو آهي ته ٻنهي پاسان هميشه برابر ئي سريو آهي. شايد محبت جي گهٽا وڌي ۽ پيار جي پيچلن ۾ ۽ ڪينجهر جي ڪنارن تي جڏهن به ڪو پريت جو جوڙو اکڙيون اٽڪائي ويندو آهي، تڏهن تون مون کي ياد اچي ويندو آهين. آڌي اسر ويل ڪنهن ڪچڙي ننڊ مان ڪا ڪوئل جي ڪوڪ مون کي جاڳائي وجهي ۽ رات جي حسين پلن ۾ اٿي ڪري رات جو تارا ڳڻندو آهيان ته ڪجهه تارن ۾ تنهنجي شڪل به نظر ايندي آهي يا اهو منهنجو وهم آهي. يا اها منهنجي محبت آهي. اڄ تائين به پنهنجي آڱرين تي وقت کي ڳڻندو آهيان پر وقت سنڀالي ناهيان سگهيو ڇو ته جدائي سندو هار هن ڳچيء ۾ پائي گهمندو رهندو آهيان. هاڻي تون ئي ٻڌاء ته اي بيوفا! اکيل ڪوڙو يا تنهنجي محبت ۾ کوٽ يا منهنجا لفظ ڪچا آهن يا مون ميمڻ جي توکي ياد ناهي. مان سدائين لاڙڪاڻي جي خوشگوار پٽن تي تنهنجي مان رونق ئي رونق ڏٺي آهي، پوء ڀلي سونهن سينگاريل هجي يا بيگانو پرين ڇو نه هجي، پر مون کي هميشه ئي هميشه ڄڻ ائين لڳو آهي، ڄڻ جي هٿ جي ڪنهن گل دستي ۾ سدائين مان پنهنجو پاڻ کي ڏٺو آهي. ڇا ڪجي تيئن ڪڏهن سوچيو به ڪونه هوسين ته سوچن جو درياء ۽ يادن جو سمنڊ ائين اڇلي پوندو. ۽ پيارو پرين دل جي ندي ۾ گهاء هڻي ۽ سندس وڏا زخم ڏئي اڇتو هليو ويندو. ائين وقت کي ميارون ڏيندي ڏيندي اڄ به شام جا پاڇا لڙي ويندا آهن. وقت جون آڱريون سربسر ٿي وينديون آهن. ايندڙ ۽ ويندڙ ماڻهن کي ڏسندو آهيان ته روح ڪجهه رولاڳن جي ان ڦٽن تي ڦٽڪي پوندو آهي. ڄڻ ائين لڳندو آهي ته ڪو روح رلي ويل منهنجو سچ سچ منڙو جي پرين جي پانڌورن ۾ يا اکن جي اکين سان يا اوتارن جي عتيقن سان پر پوء به پچارون پرين جون هونديون آهن. ڄڻ ائين احساس لڳندو آهي ته ٿر تي ڪو ڏڪار اچي پيا هجن مور ۽ پکي اڃ ستايل ۽ ماروئڙا پنهنجو ديس ڇڏڻ تي مجبور آهن، ويس ۽ لٽو پائڻ تي به مجبور آهن، تيئن مون کي ائين ئي لڳندو آهي. بس ڇا ڪيان، وقت کان گڏ سوچيو به ڪونه هوسين ته وقت ايڏيون جدايون تحفا ڏئي ڇڏندو. بس پيارا پرين، سڀ ميارون منهنجون تو طرف موڪلي. آئون اهو ئي عقيل ميمڻ. انهيء لاڙڪاڻي جي خوشگوار حسين پڊن تان ۽ خوشبو ۽ احساس ڏرائيندڙ منهنجو هي معصوم قلم ۽ هٿن جي حرڪت مڙئي لفظن جو ڀرت ڀريندي دل جي ڊائري تي ٻيچ لفظن جون ليڪون پائيندي بس اکر ڪجهه احساس سيڙيا اٿم. ها پيارا پرين! پوء ڪجهه هن شعر جون سٽون هين به ذهن تي تري آيون ته. اچو سورن واريون ڪيون سور پچار، ڪن گهڻا ڪن ٿورا پر مون کي سور هزار، ڏنا جنهن ڏاتار مون جهولي پائي جهليا.